الله الرحمن الرحيم وقل الحق ورتوا يا قوم من ربكم نطرف درب ستاسونا دے فمن شاء چاچ خوخوی فلیومن ایمان دی راوڑی ومن شاء او چاچ خوخوی فلیکفر نو کفر دیو کی انا اعتدنا یقینا تیار کرد منگا للظالمین د پاره د ظالمانو نارن اور احاط بهم سرادقها چراغیر بکی دی لرا لمبی ددی وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ که پریادو کی دی دوبو نو پریاد به قبول کړی شي پاغه اوبو باندې کلمهل لکد تانبی یشوی الوجوه چری تیب مخونا بیس الشرابو بد دی داوبو بد دی داسکلو وساعت مرتفقا او بد دی زید آرام ان الذین یقیننا کسانا منو چی مان روڑ دے وعملوا الصالحات وعمل کئی موافق د سنت انا لا نضيع اجر من احسن عملا یقینا من نزایا کو اجر دا غچا چې خستا عمل کون کوي اولئک دا کسان لهم دی لرا جناتو باغون دی عدنین دا میشگرائی تجری چی بیگی با من تحتیم الانارو لاندی داغی نولی یحلون فیا خیسته بکڑی شی پدی کی کالیدار بشی پدی کی من اصاورا دباوگانونا من زابن دسرو زرو ویلبسونا وغندی با سیابا جامی خزرنجنی من سندس دریخمو و استان دنرو ریخمو و استبرقین او دغٹو ریخمو متقینا تکیا لگون کی بی فیا پدی کی علل ارائک پا کرسو باندی نعم الثوابو سخست بدل دا وحسنت مرتفقا او خست دی زید آرامم